السلام علیکم جی، میں عامر بلوچ، سارے پہ یوٹیوب چینل عامر سرائیکی۔ تے کھلیندا پیا، کھلیندا پیا۔ دوستو، امید ہے سب خیریت نال ہوسو۔ اور اساں ویندے پئے ہیں، جیڑھا اوندی 125 گھن آیا سے، ایندی مٹھائی کھاوݨ جوان کولو۔ اے وی آئی ہک لعنتی انسان کھڑے تھیا۔ نکل، نکل، چل۔ تے ویندے پئے ہیں، ایندی مٹھائی وی کھاوݨی ہے۔ مٹھائی کیا، اڄ کل ہر ݙوجھا بندہ شوگر دا مریض ہے، مٹھا کھاوݨا کائے نہیں۔ اچھا، تھوڑیاں ٻڑکیاں شڑکیاں سݨوا یار۔ ہاں، ݙے ولا۔ ولا ݙے، مردے مرے۔ ہاں، اے پتہ تے لڳے۔ فرخ ہووے، اڄ تاں چس دیاں سݨواوے، تاں ݙا آندا حالی۔ فائنلی دوستو، پہنچ چکے ہیں جی ہیڈ تونسہ بیراج دی ݙوجھی سائیڈ تے۔ یار، اتھاں کوئی پروگرام تھیندا پئے۔ تہاکوں ݙکھاواں چا۔ سامݨے پروگرام تھیندا پئے تے چلو تہاکوں پروگرام ݙکھیندے ہیں یار، چلو۔ خیر اے، مطلب خود آہدے ٻیٹھن، الیندے ٻیٹھن، او نہ تھیسی، کاپی رائٹ the کوئی ایشو نہ آسی۔ تاں چلو اے انجوائے والا کو بݨ ڳئے، ݙیہدے ہیں چلو۔ اتھاں یار کوئی سنگر حضرات آئے ٻیٹھن تے او مطلب اپݨا کوئی ماہیے شاہیے اتھیں ڳاندے ٻیٹھن، پتہ نہیں کوئی پروگرام ہے یا خود مطلب میں انجوائے کرݨ آئے ودن، جو ہی ہے بہرحال عوام کوں اپݨی طرف تھوڑا جیہا مائل کیتی پئے۔ اوئے ہوئے۔ یار ٹرایا کیں ہائی۔ کیسٹ دا گیت۔ انہاں دی وی یار لائف بڑے مزے دی ہے، جتھاں ٻہندن اپݨا اتھاں انجوائمنٹ شروع کر ݙیندن۔ میکوں نہیں الاوݨ ݙیندے اڄ۔ چلو یار، اساں ٻئی سائیڈ تے کرو ویندے ہیں، نہیں الاوݨ ݙیندے ساکوں۔ ویورز، بکھ دی اے پوزیشن ہے کہ رائتا آوݨ سٹ جوان شروع تھی ڳئے، رائتے کوں پل ڳئے ݙوہائیں۔ میں وی خیر بخشش کائنی ݙتی، لیکن میݙے کولوں انہیں اتلا ہتھ رکھے، جتنی دیر میں ویڈیو واسطے کیمرہ شیمرہ آن کیتے، شروع تھی ڳئے ہن اپݨے کم کوں۔ اے جی ساݙا مال آندا پئے کھاوݨ پیوݨ والا، راشن پاݨی آ ڳیا ساݙا، ڈھڈ اچ گڑ گڑ مچی کھڑی ہئی۔ تے فائنلی چائنیز منگوائی ہے اساں، اور انہیں دی اڳے ہک واری ٹیسٹ کر ڳیا سے، بڑی مزیدار ہئی، تے ایں وجہ کولوں اساں اتھائیں ہی آئے ہیں۔ چائنیز یار۔ تے اڳے پہلے ڳئے سن دیوان خاص، انہیں دی کائنی چس تھی۔ کائنی چس تھی، اللہ دا بندہ، سارے جو ہے شملہ مرچ یا گاجراں ہن۔ انہیں دی گھر چ تمیز دی تاں پاتی ہوئی ہے۔ فائنلی دوستو، پرباش تھئے ٻیٹھے ہیں۔ چائنیز کھادی سے، چاول تاں کائنی سے کھادے نا۔ چاول کولوں ڈاکٹر ہٹ ڳیا، اساں ایں وجہ کولوں چائنیز آن کھادی ہے۔ تے ہݨ ولا چلو ہاضمہ تھی ونڄے، اساں آکھیا ٹھڈی ٹھڈی کوکا کولا آن ݙے ساکوں۔ او گھنݨ ڳیا۔ پہلے تاں انہاں نال جنگ کیتی، اساں آکھیا لیٹر والی ہووے، انہاں آکھیا ݙیڈھ والی ہووے، اساں آکھیا یار ترائے بندے ہیں۔ پچھے عزیر خان حامی بھری، انہاں آکھیا جی میں پیساں۔ بس چلو اساں آکھیا وت منگویندے پئے ہیں۔ تے بوتل ساݙی ہے، استاد اُݙے بھڄا ویندا یار، ڳالھ ہی ہے۔ یاد ݙیوائے سے تاں ایݙے چا ہے۔ چل نعیم خان ساقی بݨ ونڄ توں۔ چل میں تیری ویڈیو بݨیندا پیاں، توں ساقی بݨ ونڄ۔ اوکے۔ نعیم خان، توں کالا آ رہیا۔ اندھارے اچ یار، ایݙا وݙا میں فلٹر لائی ٻیٹھاں۔ کالا کاجل لڳدا۔ توں ہی کہنا اتھاں کو اوباما دا، اوباما توں میں کالا ہے کر۔ توں ہی۔ نعیم خان، میں انچی ٹیپ چا کے کچھیساں۔ اے ݙیکھ گھن برابری ہووے فل ٹائم۔ ہاں، اے نہ، نہ، اے کوئی نہیں۔ یا اللہ خیر، ساݙا بل آ ڳئے۔ نعیم خان، میں ذرا کاݨی اکھ مریسیں دے اتے۔ یا اللہ خیر، کھݨی ذرا۔ سوکھے نہیں سے، 1180 روپیہ۔ نہیں، میں سوکھے جان چھٹ ڳئے تیݙی ہے۔ 1.5 لکھ والا ہونڈا تاں 1100 وچ پچیج ڳیا، ٻیا کیا ہووی؟ ہاں۔ انہیں کیا ݙیوݨے بل، ساݙا ہے۔ رائتا کتنا لڳیا؟ پر ݙیکھ، اونڈی تے مہانگا لڳیا، 100 روپے دا لڳیا، ݙو ہن، اونڈی ہک 110، 11 روپے، 20 روپے دا لڳیا۔ آ ڳولا کݨ کݨ نوٹ ڳئن۔ کیا یاد کریسیں توں؟ پورے ہن؟ بس اوکے دی رپورٹ ہے۔ جلدی ہݨ بوتل مکاؤ تے ڄلوں۔ اچھا ویورز، اتھاں کجھ ریکارڈنگ دا مسئلہ بݨ ڳئے۔ پہلے وی ٻہوں سارے ٻئے وی کلپ ہن جیڑھے میکوں کٹ کرݨے پئے ڳئے، صرف ایں وجہ کولوں کہ بیک گراؤنڈ میوزک، مطلب بیک گراؤنڈ جیڑھی میݙی وائس ہئی او نہیں ریکارڈ تھئی، تے ایندا we issue بݨیا۔ لیکن اے لاسٹ کلپ ہے، اے لازمی میں ایڈ کرݨا، ایں وجہ کولوں میں بعد وچ ایندے وائس اوور کریندا پیاں۔ تے بہرحال ٻہوں انجوائے کیتے سے اور چائنیز انہیں دی ٻہوں پسند آئی ہے، ݙوجھی واری ٹیسٹ کریندے پئے۔ تساں وی جݙݨ چکر لو لازمی انہیں دی ہک واری ٹرائی کریسو۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔